جت کوں ہار دے نانویں کر ݙے۔ آہدے جیت کوں ہار دے ناں کر ݙے۔ آہدے جت کوں ہار دے نانویں کر ݙے۔ اکھیں دیدار دے نانویں کر ݙے۔ دل اچ دنیا داخل نہ کر، دل یار دے نانویں کر ݙے۔ اساݙا سب کجھ حضور واسطے، ساݙا سب کجھ حضور دے غلاماں واسطے۔ جیڑھا وی حضور دا کوئی غلام ہے، او تہاݙے اچوں ہی کوئی ہے نا، بھاویں اوندے چہرے اتے ݙاڑھی وی کائنی، بھاویں اوندے سر اتے پڳڑی وی کائنی، ٹوپی وی کائنی، لیکن حضور دا وفادار ہے۔ مولویاں پیراں دا نہیں۔ ہاں، مولویاں پیراں دے وفاداراں دے اساں وفادار نہیں، اساں اوندے وفادار ہیں جیڑھا رسول اللہ دا وفادار ہے۔ تہاݙے اچوں جیڑھا وی ہے، بھاویں اوندے چہرے اتے ݙاڑھی نہیں، بھاویں اوندے سر اتے ٹوپی نہیں، جیہو سواں مرضی ہے، لیکن محمد عربی دا غلام ہے، حضور دی عزت و ناموس دے پہرا ݙیندے۔ جیں ویلے رسول اللہ دی عزت دی ڳالھ آوے، ختم نبوت دی ڳالھ آوے، او میدان اچ آ ویندے، او اکھیندے، سئیں میݙا سب کجھ حاضر ہے، میں گناہگار ضرور ہاں لیکن غدار کائنی وی سئیں، میں حاضر ہاں۔ اساں اوں بندے دی، او بندہ آکھے نا، شاہ صاحب میری جتی چاؤ، میں اتھیں اسٹیج اتے ٻیٹھاں، کوئی ہووے جیڑھا فیض آباد ہی ڳیا ہووے، لاہور ہی ڳیا ہووے، حضور دی عزت دی خاطر شیل ہی کھادے ہوون، او کھڑا تھیوے، او آکھے، شاہ صاحب میری جتی چاؤ، میں اوندی جتی سر اتے رکھݨ واسطے وی تیار ہاں۔ اساں اوندی، واللہ میں تہاکوں ݙساں، امام حجر ابن عسقلانی فرمانے، اذ لا فرق بین موته وحیاته فی مشاہدته لامته واحوالهم ونیاتهم، حضور اپݨی امت دی نیت توں وی واقف ہن۔ میری نیت توں حضور واقف ہن۔ خدا دی قسم میرے ذہن اچ اے کݙاں سوچ وی کائنی آئی کہ حضور دے غلام دی جتی چاوݨ کوئی توہین ہے۔ نہ، حضور دے غلام دی جتی چاوݨ ساݙے واسطے اعزاز ہے۔ لیکن ہووے حضور دا غلام۔ ساݙا اے معیار ہے، ساݙا اپݨا معیار ہے۔ ہم اپنا معیار زمانے سے جدا رکھتے ہیں، ہم تو محبوب بھی محبوب خدا رکھتے ہیں۔ ہاں، اساں اوندے نال یاری لئی ہے جیڑھا حضور دا وفادار ہے۔ تساں چاہندے وے اگر عزت کرواوݨا تاں حضور دی عزت واسطے نکلو، حضور دی ختم نبوت واسطے نکلو۔ اساں ہر حضور دے غلام دی جتی چاوݨ اعزاز سمجھدے ہیں، باقی کوئی اے نہ سمجھے کہ اساں اے ڳالھ کریندے پئے ہیں تاں بھئی ہر کہیں دی اساں چینے، نہ، ݙردے اساں کہیں دے پیو کنوں ہی کائنی سے۔ ہاں، اے وی سارے کن کھول تے سݨ گھنو، ݙردے اساں کہیں دے پیو کنوں ہی کائنی سے۔ ہاں، حضور دے غلاماں دے اساں غلام ہیں، تے جیڑھا پردے میں چودھری ہاں، میں فلاݨا ہاں، میں سید ہاں، میں مولوی ہاں، تے میں پیر ہاں، تے اساں آہنے پتر توں اپݨی چودھراہٹ سنبھال تے رکھ، اساں تیرے کنوں خود وݙے چودھری ہیں۔ چودھریاں او پاتا ہی کائنی جیڑھا اسی پا تے ہنڈا ݙتے، جنہاں مالکاں دا اساں کم کرینے ہیں نا، ساکوں او لُڳا کائنی چھڑیندے۔ کہیں دے پچھوں ایم این اے کھڑے، کہیں دے پچھوں ایم پی اے کھڑے، کہیں دے پچھوں چیئرمین کھڑے، کہیں دے پچھوں کونسلر کھڑے، کہیں دے پچھوں کوئی مولوی کھڑے، کہیں دے پچھوں کوئی پیر کھڑے، کہیں دے پچھوں کوئی وݙا جگیردار کھڑے۔ ساݙے پچھوں پیر مہر علی شاہ صاحب فرما ڳئے ہن، جیڑھا نبی دی ختم نبوت واسطے نکلدے، او کلا نہیں ہوندا، اوندی کنڈ اتے حضور دا ہتھ ہوندے۔ ہاں۔